حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم برہ کنی چھو تم خاندان یوان تہے تے کرن یم بچر بے بست بے کس چھو آسا آل یاسر اللہ اکبر آل یاسر امو مزبی خاتون آخ سانن بچین کورین مالا گی زورت یم اسلامن چھو گوڈ نیوک یس قربانی پیش کر خواتینوں مز گوڈ نیچ رسول کریم صلی اللہ علیہ وسلم پیٹ فدا گسن واجن چھ خاتون آسان یمسو ناو نامی مبارک چھو تاریخن تاروز قیامت زند تھومت اس کو کوئی مٹا نہیں سکتا ہے سچو حضرت سمیہ رضی اللہ تعالیٰ عنہ یہ گئی سو خاتون یوز باندی اس یہ گئی سو خاتون یوز کیا اس باندی اس یہ مست بظاہر دنیاوی اعتبار کا حیثیت اس کیا یوز دنیاوی اعتبار کم ترت کمزور اس لیکن فدا سب دے برزاتی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لیمسن جی ایمانش خبر ابو جہل اس لج ابو جہل چیمس پر زبردست ظلم و ستم کرا یہ لیے یہ تن پت کے باز آئی کیا ابو جہلن روایتن وہ چیز چیز یہ وان امیس چو نیز یوان لگاؤن سطر کی جائی پہ یہ بچار چو تتی مز جام شہادت نوش کرا تتی حال تسمز اور ایکیس روایت اسمز چو آمود ابو جہل چو دون اونٹن راز گنان ام پت چو ایکیس اونٹ سنز راز ام سنز دشنی زنگ گنان بیکیس اونٹ سنز راز ام سنز کھووری زنگ گنان تم پت چو تمن اونٹن یوان لائن روایتن مز آخر روایت امی سمیاس چو نبی صاحب نامی مبارک پران پران جسم زہس گسا یہ چو اسلام چو گوڈنیچ قربانی دن واجن نبی محترم اندیس دین اس خطر خاتون خاتون اسی ان کس ماہ ایک زنیت ہے بہکن نماز پریت بہکن تلاوت کریت بہکن دینش کا کام کریت میں چو گریوک زور زبردستی میں چھو گریچ گریوک بار چھوم ہپرتی چھوم پیوان کرون یپرتی چھوم پیوان کرون ٹٹی یہ عذر چلین پروردگارس نش کیا زی سکر تمن خواتینن از کات یمو پنن پان دین استی دیوت اور دنیاوی اعتبار تی تھوکن گرس مز کن چیزش کمی اگر کان خاتون شکایت کری میں حض چھو خاندار ظالم تمیس یہ روزی قیام تک دو ون فیراؤنس خود ظالم چھین کی فیراؤنس خود ظالم چھا کنس خاندار لیکن قرآن ان کر مثال بیان امنی خواتین نوز وَدَرَبَ اللَّهُ مَثَلَ لِلَّذِينَ آمَنُوا امْرَأَتَ فِرْعَوْن تاچی نبی صلی اللہ علیہ وسلم مثال کریو بیان فیراؤنس دی خاندار نیز اِذْ قَالَتْ رَبِّ بْنِ لِي عِندَكَ بَيْتًا فِي الْجَنَّةِ وَنَجِّنِي مِنْ فِرْعَوْنَ وَعَمَلِهِ وَنَجِّنِي مِنَ الْقَوْمِ الظَّالِمِينَ یم سات تم پر دست مبارک تل پیش پروردگار تم پت یم سات فیراؤنن بت کرنس مالس کن اور کل دبائنس تم پت ونن پروردگارس رب بن لی عندک بیتا فی الجنہ اے میانی پروردگارا میں چھینے فیراؤن سوند محل زورت کے بلکہ میں خطر بناو جنت اسمز محل ونجینی من فیراؤن میں دی فیراؤن سنش نجات ونجینی من القوم الظالمین اور ان بے انصاف قوم نشکر میں نجات آتا ٹاٹو تاریخ چھو گوا سیرت چھو گوا جو تھی رسول کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم زوجہ محترمہ حضرت خدیجہ الکبریٰ وفات گسان چھو رسول کریم چھو فرماوان اے خدیجہ یو تھی تو وروا تک تت ونجی میں نے دون خاندارن سلام حضرت خدیجہ ان کڑھو اور دونے یا رسول اللہ میں نے ورائی تیچھا کہاں امی اس ربس مانگو جنت ہی ہوتا اس نا امی اس پروردگارس مانگو جنت اس مز محل لیکن ربس بروکن یہ لکھاں عمل حاوان چھو خدای چھتاس ایز قدر کران تیمیو چون بندس وہم و گمان آسان ام منگیاو جنت اس مز محل ہی ہوتا ربن دومنس اے آشیا چطروگت یہ تی دنیا اس مز میانی خدر بادشاہی چطروتن بادشاہی و خاندار میں اس ناوس پر کرت چطکالی برداش بدیم نہیں چھے محل ہی ہوتا بلکہ چجم نہیں بتاتی جنتوں کو محل وول دی
سجد نسن معمولی انسان کی اور تتی کورن جنتس من حضرت عائشہ سن نکوک انتخاب حضرت محمد عربی کر جگہ نیبر کا بوان یل رسول کریم صلی اللہ علیہ وسلم مکہ معظمہ اس من ترو مکہ معظمہ اس من ای سختی ایسی کھن خطر اس نے کہیں آسان چن خطر اس نے کہیں آسان اور یوتا اس یل شعب ابی طالب گئی کھڑا ساو بائیکاٹ کرن مسلمانن سے بے انتہا وقت اس خطر یعنی انسان شو اخ دو بچوت اگر گزرے انسان تارک چیمات مچھے عیال سے کت کرن مچھے اندر آسان یہ چھو سالمن بڑیت تو بولیت وانا میں چھو پیشنو کھنے تمن صحاب سبن کیا منو یہ مو زوری پھاک دی اللہ اکبر کن سات اب صحابی چھو شعب ابی طالب میں نبر نیران امیس چھو ایکیس چمر کھنج پر نظر پیمان کات پر چمر کھنج یت کھڑکیم چھا آسان اس میں یوز دبرام اس چمر کھن چھا آسان یت پر بزاہر باسان چونکہ انسان اس کیا ہے کہ یوت گند چیز کیا لیکن یل بچوں اس کیفیت بڑے یل بچ سے انسان بیتاب گو حالتی استرار اس مز گو امی صحابی اس چھو دوری نظر پیمان یہ چھ آپ چمر کھنج تلیت انان تم پت چھلان تم پت نن رستراوان پت فرماوان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہ حق پنی زندگی ہند گزار آت پیٹ کر حضور چیز اجازت دیو تو ہاں چل سکتا ہے کیا جی یم سات انسانس حالت اضطرار آئے زو بچانک مسئلہ آئے تم سات چھ ربی کائنات ونم تم سات ایک انسان کھنجیر تھی کیا فمن اضطر غیر باغ ولا عاد فلا اسم علی ہم چیز چھو حرام لیکن ہم سات زو بچانک مسئلہ آئے یہ چھو اشمن نبی صاحب نے دعا کیوں برکت اشمن زو سی ذہن کس پیش آمد اللہ تعالیٰ بچے ان تاروزی قیامت لیکن صحابہ نے یہ کیفیت دیکھی ہے لیکن ای سختی آسن باوجود یہ تیل گامن مز اچان چیز یلی اس محلن مز نظر ترامان چھ کوچنگ سینٹر گئے آبا او تو چھو معمولی سو ایگزامنیشن کرک پاس جے کے اے ایس چھا یعنی کالیفائی کور ہمو اے ایس جے کے اے ایس اگزام کالیفائی کور شور چوال طوفان چھو یعنی میڈیا تی چھو گھر رشتہ دار تی چھو پوش چھکان رشتہ ہمسائی تی اور گھر زن تی یم یوان گھر اسمز تو چھو مبارک ٹھیک چھو اس چھو انکار کرن واقعی چھو مبارک اس کا لیکن ہم عید بڑ اگزام پاس کر اگر ہم اس پت زندگی ہندس آخری مرحل اس پیٹ نظر دیمو یہ لیے یم دنیا رخصت گس تلا ٹاٹو میں ون تو قبر مز وسا افسری کوئی سر میں ونی وس قبر مز وسا افسری کوئی سر کان کر آئی ایس کان کر جے کے اے ایس کر یہ چھو چاہے کان سٹیٹ لیولی ہوند اگزام آشا یا نیشنل لیولی ہوند اگزام آشا یہ تمام چھو دنیا خطر تک دو سالم دنیا خطر چاکن بھئی چھو سوانا قبری مز وشنے یہ سوچ انسان چھو اید ایم اے کران بی ایڈ کران پی ایج ڈی کران ایل ایل بی کران ایم فل کران جو بھی ڈگریہ کرتا ہے تمن چھو مقصود آ اور ضروری چھن کہ یہ مقصد خطر انسانن یہ چیز حاصل کر اس کا ملنا یقینی نہیں ہے چھا اگر کسی ضروری چھا یہ پور تسمیل نوکری پران کے موجو انسان اگر چاہے انسان کیا تھی پائے کہتا نوجوان چھو وہ پی ایج ڈی تھی کر لیکن اور ایج گئی لاسٹ اس وقت یہ نتیجہ اس میں رات ہی سمجھا میں نوجوانا میں نے اسے حضرت سے واریا پیرون چھو سکیا یا پیر کران بچ اس لوگمت تی سہ ووت گاڑ شیرنہ بہت ووتس گاڑ شیرنہ ویسے بجان آج کیا چھ کر تھی واریا ویل کوالیفائڈ بھائی بار دے پھت کرت بیکار مس وہ کیا کر دم بس سی وہ پن مزور کر کہ یہ چھوٹا ہاتھی چلا چھوٹا ہاتھی چلا واحد اخ تعلیم واحد یہ ون بہ صاف الفاظن مز قرآن پاکس چھ دنیا مقصد کی قرآن پاک چھ دنیاوی مقصد خطر یوت کی ہاں چونکہ یہ انسانس تم زندگی ہز گائیڈنس کران یہ انسانس تم زندگی ہز رہبری کران رہنمائی کران ید جائے دنیاوی علوم تمام خاموش چھ بیہوان کیاز ڈگری مکلے موت آو یہ مکلیو سالم میں باسان کان گاڑ تی چھن قبری تائے آسس ما سلیمی پلیمی دینس آسنس لیکن سچ وسس نو اچھا
और दुनियावी तालीम ते यम किताब सर्टिफिकेट वगैरह तुम त्रायक नुमुनुक ताई कंसी कब्र में से अगर कंसी डिग्री नहीं ते मैं वासन शेयर वरी 63 एज में शो इंसानस रिटायर ते करान अम चाइने साथ जवाब करें मिश इम साथ ते मानान गौर मिलते दबसे हजरत उच्च में वासन चौन यम आजाय इंसानी यम चो अमलज कमजोरी वह कख में से या डिपार्टमेंट से ते इंसाफ करे वह अमिस क्या च करान रिटायर चा अमिस रिटायर करान लेकिन अल्लाह ताला ने कुरान पाक स हैसियत थम अल्लाह अकबर दुनियावी एतबार यूता इंसान बूढ़ गस तूता च बेवकत गसान दुनियावी नजरन मंस लेकिन दीनदार यूता दोखो दो बड़ान छु अमिस छु तूता वेकार बड़ा गस उचो तुई ये आजमाना यूस अलिम आस ये छु कुरान पाक अल्लामा जलालुद्दीन सुयूती रहमतुल्लाह अलैह छु पन्नीस तफसीरस मंस की जाय लेखान लिकैला यालम बादा इल्मिन शैया जिंदगी में सो हालत सो इवान ये इंसान का चीज याद छु करन याद करन पत छुन से याद रोजा ये लेस उनके कस बुजुर्ग कस वनो है हजरत वो परिजे कुरान शरीफ या फलन चीज करिजे याद ये क्या और माना दबान है पनन की ने छुस रात दो को नहीं करन मगर मेना सुन वो याद रोजा अब्दुल्लाह इब्न अब्बास रजी अल्लाह तआला नु फरमावा यूस हामिले कुरान आस क्या यूस हामिले कुरान आस लम यसरी बिहादिहिल हाला वो इस हालत पर 100 साल की उम्र में भी नहीं पहुंचता है यानी हट वहर के तसुन जहन बेदार आसा ये चु कशीर मिसाल ताई अल्लामा अनवर शाह कश्मीरी रहमतुल्लाह अलैह तो आज ने ये जहन बोझमुत तेम सुन जहन क्या गो कमजोर सोस परवरदिगारन यूता थुरमुत माजे अगर से कास याद थावनिज नियत करे ने के तेम से सुत रोजन सो जहन वरियन या अल्लाह अकबर कतिस कालस सो जहन वरियन अस्त सु कात रोजन याद यूत ओस रब्बी कायनातन इम कुरान पाक के बरकत जहीन बनोमुत फतीन बनोमुत एक दो गो एक ही जाई मुकाबला दो नफरन गए पान में लड़ाई क्या गए उस कुरान पाक की बरकत क्या दो नफरन गए पान में लड़ाई लेकिन ये मन लड़ाई आ गए आज दमा बुई छुस हकस पे ब्याज दमा बुई छुस हकस पे ये लड़ाई गई ट्रेन में कतेस गए ये लड़ाई गई ट्रेन में ये दुश्मन वे अम वे दुश्मन थानस में ये मुकदम दायर करो आख छ खाला है किस पे गलती ब्याख छ खाला भी किस पे गलती लेकिन वो आख मनान यानी यू जिम्मेदार उस इम वक्त ये मिस केस सालू उस करुन तेमी शिवा मनने हजरत वो क्या करो आज ये शिव मिस करा गलती ये शिव मन मनान तो हिमा गवा तो हिमा उस गवाह तक का पर अनुमो दोबारा से सैनिस डबस मंजर उस मोली सबा सैनिस डबस मंजर उस मोली सबा सोजो सब करती मगर ओ सुतती मगर ओ सुतती आते उसमत मौजूद अल्लामा अनवर शाह कश्मीरी रहमतुल्लाह अलैह कमस अल्लामा अनवर शाह कश्मीरी रहमतुल्लाह अलैह अल्लामा अनवर शाह कश्मीरी रहमतुल्लाह अलैह आई बुलाओ न मुकदिमान असमंस यल तेमी सुनु हजरत जब बोलते यहां जिमन अस लड़ाई अम वते गोर हजरत असस बोल बेस बोल सलीम इज लड़ाई लेकिन अम तम सात कलाम करान अंग्रेजी पे और अंग्रेजी उस अल्लामा अनवर शाह कश्मीरी रहमतुल्लाह अलैह उस अंग्रेजु कई नहीं कह सो मानी दोपन हजरत बह हक गवाही दि मे पता दो कस हकस पे अलबत् बो वन तमो तम सात लड़ाई कर ये तमो तथ मजलिस मं अंग्रेजी पे वन सह बोजन बह दुशनी क्या बोजन यानी अंग्रेजी पर्वन चुन नफर यम ते अख हरब ते चुन अंग्रेजी पर्मुत जहानत चु ईसा थतानत चु ईसा जहन चारी चु परवरदिगारन ईसा करमुत ये अमो तम सात ट्रेन हिंदिस दबस मन पान वन अंग्रेजी कुर सुबोध नो शाह सबन सल तम पत कुर हिम फैसल कि कुस चु हकस पे कुस चु ना हक ये चु कुरान पाकिच बरकत गरज वन गरज उस मे कि मकई मुआजमास मन ईसा सख्ती ईसा सख्ती छो कि अल्लाह ताला सुन नाम मुबारक यूस ते है सो सिवान तहे ते करन तेमिस पे डस यूता तकालीफन हिंद अंबार इवान त्रावन सुबिचोरो जमीन से रेलित गसान
لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھو مدرس تجزیت تائی آج بوزمو دار الارقم موجود مدینہ پاک کے ام درزگج ابتدا چو گاری حرا پیڑ گا سان کج پیڑ گاری حرا چو نبی سبس پنن درزگا یہ تی جبرائیل علیہ السلام وحی حد آئی تاچ نبی پریو اقرا بسم ربی کل لدی ابتدا چو تجے پیڑ لیکن امن صحابن امن تخلیب دیوش درزگاہ ترائی نے ہموں امساد پہ کیا مکاتب ترائی نے امساد کیا مدرس کام ترائی نے رسول کریم صلی اللہ علیہ وسلم امساد پہ کیا تم ساتھ تھی اس دار ارقم کھڑا تم پتا شو تائی بار بار بوزموت یل مدینہ طیبہ تشریف نے جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم حضور بنو گوڑ مسجد حضور بنو گوڑ مسجد قبا تم پت کروک بیکس قبیل اسم جمعہ قائم یل پت مسجد نبوی وی مسجد نبوی تعمیر کریت مسجد نبوی تعمیر کریت اس رسول کریم صلی اللہ علیہ وسلم تقاض کہ پانس خطر بناون حجرات مقدس لیکن رسول کریم صلی اللہ علیہ وسلم بنون پنون گھر کیا حضورو پنون گھر بناون بروٹ کر نبی پاک صلی اللہ علیہ وسلم مدرسہ تعمیر یت مدرسہ ناو اور صفہ کیا زوس یت مدرسہ ناو کیا اس صفہ ان کس تک شو تو مدینہ طیبہ مسجد نبوی یت جائی تعمیر چو کرمت یت جائی رسول اکرم صلی اللہ علیہ وسلم پان آرام فرما چو پت کن گسو تو ریاض الجنت ام سات اپوائنٹمنٹ آسان چو یل اندر اچان چو گوٹنیت چو کھوری سائیڈ نظر پیوان ایک سبز جائی پیٹ یت سبز ٹاٹ ترائیت چو یہ چھ اندین ہانکلو سائیڈ گنڈیت یل اس تتی منان چو یہ کیا حض دلیل تتی من صاف پن یہ حض گو سو مدرس یس رسول رحمت صلی اللہ علیہ وسلم پنون گر بناون برون صحب سبن خطر تعمیر لیزا ٹاٹو یہ چھو مدرس اللہ تعالیٰ چھو یہ دو خود ترقی دیوان میں باسان سابقین اولین و منسو تو مومسی سابقین اولین سلمو خود خوش چھو میون دل آسان کیا جی سن تن چھو شہیج آسان پنیس علاقس منذکور پروردگارن کسون انتخاب یہ بچ چھو معصوم لکڑ بچ وچھو آز تی کوتا بچ لکڑ بنیا حفظ لوکن چھو کت کرنا سید باقی چھو لوک زیادہ کرن بس کتن گیسن زیادہ سانون کیا بس دیکھو کون سی محنت ہو رہی ہے ات مدرسس بریو لوت ات مدرسس بریو یہ چوار یا بچ ماشاءاللہ الحمدللہ یت مونسی چو یہ شرف حاصل یہ لوز گئے پرنی اشت درائے زیر جمع تھا لیکن لاشت اس درے اس آگز ملالی چو ربی کائنات سن انتخاب آسان یم سندس بچس وہ پروردگار عالم قبول کرے تس مالس ماج پز انتھک کوشش کر نہ حض انتھک کوشش گڈنچ کوشش کری دعا ذریعہ پروردگارا وہ کورتن چاہیے قبول میں کن غلطی سب انجن نے یہ واپس کی میں کن ناچے کی سب ہیزن امس یہ نعمت واپس کی وہ تھزن صحت و سلامت یتان یہ پنس مقصد مز کامیاب گس یہ بچو برابر مالس خطر تتان سرمائے یتان امس خطر جنت فیصلہ گسے اللہ تعالیٰ اس منگو یہ بچ گو یت جائے انتخاب اللہ تعالیٰ کور ام سن دل کلام مقدس خطر قبول بس منگو اللہ پاکس اللہ تعالیٰ تھینس بصحت و سلامت ربی کائنات تھینس ات پر استقامت اور یم تے بچے ونی زیر تعلیم چھو یمن ون انکمپلیٹ چھو پروردگار اس منگو اللہ تعالیٰ ہینس تہند خوشی ہند بہار تے پروردگار کرن تمن تے قبول اور اللہ تعالیٰ بنائن تمن تے حافظ قرآن دائی دین مفتی با عمل قاری قرآن اللہ تعالیٰ چمکین تہند سچ عالم و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.